28 می رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی جهت انجام دادن سفر رسمی وارد شهر مسکو گردیدند. در فرودگاه بین المللی ونوکوو 2 شهر مسکو مهمان عالی قدر را معاون رئیس شورای فدراسیون مجلس فدرالی فدراسیون روسیه، سفیر فوق‌العاده و مختار جمهوری تاجیکستان در فدراسیون روسیه و دیگر شخصان رسمی استقبال گرفتند. سفر رسمی رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی در فدراسیون روسیه با گذاشتن گلچنبر در نزد آرامگاه سرباز نامعلوم در باغ الکساندر شهر مسکو آغاز گردید. رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان محترم رستم امامعلی در نزد گلخن ابدی گلچنبر گذاشته با دقیقه خاموشی خاطره قهرمانان را پاس داشتند. در این مراسم رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان محترم رستم امامعلی را نمایندگان شورای فدراسیون مجلس فدرالی فدراسیون روسیه همراهی نمودند. در شهر مسکو رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی در دایره سفر رسمی در فدراسیون روسیه با رئیس شورای فدراسیون مجلس فدرالی فدراسیون روسیه والنتینا ماتویینکا ملاقات نمودند. جانب‌ها مذاکرات را در دایره ملاقات خاصه آغاز کرده در صیغه وسیع با اشتراک هیئت‌ها ادامه دادند. Глубоко уважаемый господин председатель Меджлиси Милли Меджлиси Али Республики Таджикистан, уважаемые члены делегации, я хочу сердечно поприветствовать вас в России, в Москве, в Совете Федерации, в Верхней Палате Российского парламента. Благодарю вас, уважаемая Валентина Ивановна, уважаемые коллеги. Прежде всего, хотел бы выразить вам искреннюю признательность за приглашение посетить Российскую Федерацию с официальным визитом. Пользуясь случаем, хочу поблагодарить наших российских коллег и друзей за радушный и теплый прием. در رفت ملاقات دایره وسیع مسئله‌های همکاری دوجانبه و شریکی استراتژی تاجیکستان و روسیه همچنین مسائل مبرم منطقوی و بین المللی مورد بررسی قرار داده شدند. ذکر کرده شد که تاجیکستان بر روش توسعه همکاری متقابله بسیار جانبه با روسیه از جمله در بخش‌های سیاسی، تجارتی و اقتصادی، فرهنگی و گومانیتاری، علمی و تکنیکی، حربی و دیگر سمت‌های مورد توجه و اهمیت خاصه می‌دهد. از سطح کنونی مکالمه بین پارلمانتی دو کشور اظهار قناعتمندی کرده شد. جانب‌ها به سطح امروزه مناسبت‌های تاجیکستان و روسیه که به عنعنه‌های همدیگر فهمی، برابر حقوقی و اعتماد طرفین اساس یافته با تلاش‌های مشترک سران دو دولت محترم امامعلی رحمان و محترم ولادیمیر پوتین پیوسته تحکیم می‌یابد بهای بلند دادند. در رفت واخوری وضع کنونی و دورنمای مناسبت‌های دو کشور در ساحه‌های آینده‌دار تجارتی و اقتصادی، انرژتیک و صنعت مورد بررسی قرار داده شده. در این ضمن فراهم آوردن شرایط‌های مساعد رشد بیشتر همکاری بین منطقه‌های دو کشور مهم دانسته شد. هر دو جانب از سطح همکاری در ساحه فرهنگی و گومانیتاری از جمله رابطه‌های عملی در ساحه‌های معارف، فرهنگ و سیاحی قناعتمندی حاصل نمودند. در رفت صحبت همچنین عاید به مسئله‌های مهاجرت مهنتی و دیگر موضوعهای مورد توجه گفتگوی سودمند صورت گرفت. در ادامه ملاقات تاکید گردید که دو کشور در عرصه بین المللی همکاری فعال دارند. اینچنین در ارتباط با سال بین المللی حفظ پریخ‌ها اعلان گردیدن سال 2025 با نقش کنفرانسی سطح بلند دوشنبه عاید به پریخ‌ها توجه ظاهر کرده شد. از روی نتیجه ملاقات‌ها جانب‌ها نظر نیکبینانه خویش را از دورنمای همکاری استراتژی دو کشور تاکید کرده اظهار امید نمودند که سفر رسمی محترم رستم امامعلی به فدراسیون روسیه در تاریخ مناسبت‌های حسنه تاجیکستان و روسیه صحیفه تازه باز خواهد نمود. در فرجام محترم رستم امامعلی همتای خود والنتینا ماتویینکا را برای انجام دادن سفر رسمی به تاجیکستان دعوت نمودند. در حوزه ملاقات و مذاکرات بین پارلمانتی تاجیکستان و روسیه رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان محترم رستم امامعلی در بینای شورای فدراسیون مجلس فدرالی فدراسیون روسیه از نمایش عکس‌ها که با همکاری‌های بین پارلمانتی تاجیکستان و روسیه بخشیده شده است دیدن نموده در کتاب مهمانان افتخاری سایه دست گذاشتند. در حوزه سفر رسمی در فدراسیون روسیه رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی با پرزیدنت فدراسیون روسیه محترم ولادیمیر پوتین ملاقات نمودند. در آغاز ملاقات محترم رستم امامعلی پیام گرم و تمنیات صمیمانه پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان را با پرزیدنت فدراسیون روسیه محترم ولادیمیر پوتین رسانیدند.
در واخور مجموعه دایره وسیع مسئله‌های همکاری شریکی استراتژی و همپیمانی تاجیکستان و روسیه بررسی کرده شد. با قناعتمندی ذکر گردید که روابط بین پارلمانتی دو کشور پیوسته به سطح صفتا نو راه اندازی می‌گردد. تمایل مثبت همکاری متقابل دو کشور در بخش‌های سیاسی، تجارتی و اقتصادی، فرهنگی و گومانیتاری و حربی که در نتیجه مکالمه سیاسی منتظم و اعتماد بخش در سطح عالی به دست آمده است تاکید کرده شد. در این رابطه محترم رستم امامعلی بار دیگر نتیجه های باقرار سفر رسمی اخیر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان را به روسیه یادآور شده برای دستگیری و توجه در عملی گردیدن دو لایحه مهم اجتماعی در شهر دوشنبه، بینای تئاتر دولتی روسی به نام مایاکوفسکی و مرکز کودکان بالایقت سیریوس با پرزیدنت فدراسیون روسیه محترم ولادیمیر پوتین اظهار سپاس نمودند. با ذکر ظرفیت‌های بزرگ استفاده نشده، توسعه فعالیت کمیسیون بین حکومتی عاید به همکاری اقتصادی جهت تقویت دادن رابطه‌های من بعده دو کشور در همه بخش‌های همکاری صلاح دانسته شد. در ادامه صحبت جانب‌ها به مسئله‌های رشد رابطه‌های فرهنگی و گومانیتاری از جمله همکاری فعال در ساحه معارف، آموزش زبان و ترغیب فرهنگ روسی توجه ظاهر نمودند. مسئله‌های مهاجرت مهنتی و روانه ساختن تلاش‌ها برای حل جنبه‌های حل طلب این ساحه از موضوع‌های دیگر صحبت جانب‌ها بود. وابسته به وضع سیاسی جهان و منطقه از جمله اطراف وضع نااستوار در افغانستان و دیگر مسئله‌های مبرم روزنامه بین المللی مبادله افکار صورت گرفت. در حاشیه سفر رسمی در فدراسیون روسیه، رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی با رئیس دومای دولتی مجلس فدرالی فدراسیون روسیه ویچسلاو ولودین ملاقات انجام دادند. در جریان ملاقات وضع امروزه و دورنمای مناسبت‌های دوجانبه تاجیکستان و روسیه مورد بررسی قرار داده شد. جانب‌ها به توسعه رابطه‌های بین پارلمانتی مجلس ملی و دومای دولتی توجه خاص ظاهر نموده اظهار اطمینان کردند که این رابطه‌ها برای هزینه‌های بلند برآوردن سطح شریکی بسیار جنبه دو دولت مساعدت می‌نمایند. مسئله‌های تنظیم مهاجرت و توسعه روابط فرهنگی و گومانیتاری میان دو کشور از موضوع‌های دیگری صحبت بود. در جریان ملاقات جانب‌ها همچنین عاید به مسئله‌های دیگری مورد توجه از جمله مسائل روزنامه بین المللی تبادل نظر کردند. Много тем, которые важно обсудить, уделить внимание сохранению исторического наследия, развитию отношений. Сделать все для законодательного обеспечения решений, которые принимаются на уровне глав государств. Поэтому задача в рамках парламентского измерения, чтобы формировалось правовое поле, позволяющее сближать отношения и, безусловно, вносить свой вклад в укрепление партнерства. Межпарламентские связи еще больше укрепляются, углубляются, расширяются. И это очень хорошо. На днях наши страны отметили юбилей победы в Великой Отечественной войне. Также хотелось бы вас поздравить еще раз с этим очень значимым для наших народов праздник. Наши предки сделали очень многое для будущей нашей страны. И мы очень ценим это и дорожим этим. در حاشیه سفر رسمی در فدراسیون روسیه، رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی از شهر مسکو به شهر سوچی سفر نمودند. محترم رستم امامعلی در شهر سوچی از مجمع تعلیمی سیریوس که از بیناهای تعلیمی رویه‌های فن‌های دقیق، گومانیتاری، صنعت موسیقی و غیره عبارت میباشد دیدن نمودند. در رفت شناسایی به محترم رستم امامعلی اطلاع داده شد که در مجمع تمام شرایط تحصیل برای طالب علمان فراهم آورده شده. آنها در رویه‌های دلخواه خود میتوانند رشد و تکمیل یابند. ضمن ملاقات پیشنهادها دایر به تشکیل نمودن برنامه‌های مخصوصی تکمیل اختصاص برای آموزگاران از تاجیکستان با استفاده از متدهای مرکز تعلیمی سیریوس ارائه شد. تاکید باید کرد که خوانندگان جمهوری تاجیکستان در آزمون‌هایی که در مرکز مذکور گذرانده می‌شوند فعالانه اشتراک می‌نمایند. در 2 سال اخیر در مرحله دعوتی المپیاد عمومی جمهوری خوانندگان که در پلتفرم سیریوس کورس ها برگزار می‌گردد، خوانندگان تاجیک اشتراک فعال نمودند.
аз ҷумла онҳо дар олимпиадаи байналмилалии кушоди астрономӣ, олимпиадаи байналмилалии оид ба тағйирёбии иқлим ва масъалаҳои экологӣ, инчунин олимпиадаи байналмилалии кушоди биологӣ сазовори ҷойҳои ифтихорӣ гардиданд. ёдовар мешавем ки дар доираи рушди ҳамкории ҳукумати федератсияи Россия ва ҷумҳурии Тоҷикистон дар моҳи июли соли 2024 созишнома оид ба таъсис ва фаъолияти маркази байналмилалии таълимии кӯдакони лаёқатманд дар шаҳри Душанбе ба имзо расид ки он бар асоси модели Сириус амал хоҳад кард. дар марказ барномаҳои таҳсилоти иловагӣ дар фанҳои табиӣ, варзиш ва санъат амалӣ карда мешаванд. татбиқи ин лоиҳа дар шаҳри Душанбе то соли 2027 ба нақша гирифта шудааст. маркази таълимии Сириус ҳамкориҳои байналмилалиро дар самтҳои маориф, илм, экология, варзиш, санъат ва фарҳанг бо кишварҳои гуногуни минтақа ба таври густурда ба роҳ мондааст. بعد از انجام سفر رسمی رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی از شهر سوچی فدراسیای روسیه به وطن برگشتند.